بسم الله وولد ومنفس قدوس أحد أملاك آمين. بسم الله وولد ومنفس قدوس أحد أملاك آمين. بسم الله وولد ومنفس قدوس أحد أملاك آمين. يتبارك أملاك أبوينا لزال صحنس كذاتي سات لعل كله خدم كله نيابوتاتنا أملاك زي أبهير سمو زتخبرن زتمسجنن يكون تخبركم لكونت بيت كريستيان أبو منكوسات نجزيابهير عيني زخونكم أبوتاتي كهانات تخبركم باقلقلوت التمثلوني سيومان نجزيابهير تلوكو مستر اتفاتعنو حواتي دياقونات باربعة معلتكم بسمانية معلتكم كما هساني يردانوس كأبراك منفس قدوس زتولدكم ناي اجزيابهير بيتسل سلام እግዚአብሔር ምስኩላትኩም ይኹን አሜን። አምላኽና እግዚአብሔር ነዛ ሰዓት እዚኣ ባሪኹ ቀዲሱ ቃሉውን ንክንሰምዕ ዝገበረና ናይ አቦታትና አምላኽ እግዚአብሔር ስሙ ዝተኸበረን ዝተመስገነን ይኹን። እማ አምላክ ወላዲተ አምላክ ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ስለ ፍጹም አዱነታ ስለ ፍጹም ክብራ ክብር ምስጋና ይብጽሐያ። خمون قدوسان أبوتاتنا قدوسان أديتاتنا خم خبرهم متن كبري مسجانا يبصحيهم زي أبيهر سناي فقاد نمهارو ناي تمرتنا رأسي زخون أريو الله خزبليو زك على أن رخبو أو أريد زهولك معراف إسراء شوعتي معراف إسراء أربعتي قطري عسرت شوعات ايو نايزك على صحفي ليك نبيات موسى ايو نايزك على تناغار دما ناي مرغامن ممراقن سلطان زتبهاو ناي بيور ودو بالعميو اريو اللهو زتمرتزي سمله منفساوي برعايكن ملكتنا እግዚአብሔር አምላክ ለሁልና መስተውዕል ጥበብ ንክበና ንሰምዐሉ ዝነ ልቡና ዓዲሉ ድማ ንተግባር እንቅይረሉ መንፈሳዊ ጥበብ ዓዲሉ በቃሉ ድማ ንክግስጸና ናቱ ቅዱስ ፈቃድ ይኹነልና። ኦሪት ዘኍልቍ ምዕራፍ 22 ትንምልከት እንተለና ካብ ቁጽሪ 1 ባላቅ ወዲ ሴፎር بلعام تتقملو سلل زدليه صوعو يزبلنا زي نغوس زي بالاق اسرائيلاويان يچنقو سلازنبرو دما بحيل كغزኦም سلازي خاله دوغون كشنفهم سلازي خاله اسرائيلاويان دما يقطقطو دما يشنفو سلازنبرو بلعام كلنا خمنفلطو دما እግዚአብሔር ናይ ምርጋምን ምምራቅን ስልጣን ከምዝሃቦ መጽሐፍ ይነግረና እዩ። ስለዝኾነ እዚ ንጉስ እዚ ባላቅ ንበልዓም ንክጽውዕዎ ሽማግለ ለኣኸ ከምዚ ኢሉ ድማ ተናገረ። ንስኻ ዝመረቕካዮ ምሩቕ ዝረገምካዮ ከዓርጉም ከምዝኾነ ይፈልጥ እየሞ ንእስራኤላውያን ድማ ርገመለይ በሎ በልዓም እዚ እግዚአብሔር ስልጣን ዝሃቦ ንዑ ንክእዘዝ እምበር ሰባት ከም ፍቃዶም ክእዘዝዋ ኣይኮነን። በልዓም እውን ክመጽእ ኣይኽእልን ኢሉ ድሕሪ ዝተወሰነ እምቢታ እሺ ኢሉ እስራኤላውያን ድማ ክረግም ኣብ ኣድጉ ተጻዒኑ ድማ ናፍታ ዘለው ዋቦታ ጉዕዞ ጀመረ። በልዓም ኣብ ኣድጉ ተጻዒኑ ትኸድን ተሎ ኣብ መንገዲ መልአከ እግዚአብሔር ዝተመዘዘ ሰይፊ ሒዙ ደው ኢሉ ነታ ኣድጊ ድማ ተረኣየ። እታ ኣድጊ እውን እዚ ዝተመዘዘ ሰይፊ ኣብ ኢዱ ዝሓዘ መልአክ ምስ ረኣየት ደው በለት። በልዓም ድማ እንታይ ኮይና እያ ዘይትኸድ ኢሉ ነታ ኣድጊ ድማ ይቅጥቅጣ ነበረ። ደጋጊሙ ድማ መሊሱ ስለዝወቕዓ
أفتا صباب من قد زخونة بوتا خيدا تتأو بلت دحرزي إذا أبقي زي أبهير نكتنا غير جبرائي زبل وريت زهولك رافع إسرائيل خلتي وطري إسرائيل شو عتي كنا نببن تلنا شعوب زي أبهير نتعارجي كم اتزارب جبرائي زبل اتعارجي بتفترو آكتنا غير يتخلن نجرجن إجزي أبهير نتعارجي كتنا غير جبرا من يخليو إجزي أبهير يخليو وجناتي زاد جزي كتنا غير زي تخل نجرجن بهايل إجزي أبهير بسلطان إجزي أبهير دما كتنا غير خيلا أيه أو زمن زي ولاتنا كنا استوعلو زقبئنا عوي نجرالو خونا يخلين زبلنا يو نجر خلو بإجزي أبهير كنزخون كنأمن يقبئنا زاد جزي ما نمكت الزاربية إلو زحسب يلن نمنتاين دحريلنا نبزوح شح زمنات خمقون بتفترو انسسا عين ناقرن نساقن كم سب لسان تباهيوا نبلعام دما خمزي إلا تناقرت انتاي غيرك كأي سلست الشعوط عقان إلا تناقرت بسبب لسان دما اجزي أبهير كتناقر قبرا بهيوت زمننا كله كخونا يخلين إلنا تصفاز قرصنا يوم نقرات كله اجزي أبهير خمز قب اجزي أبهير خمز فتصم وقناتي كنا أمني قبئنا من يفتصم اجزي أبهير يفتصم من يسرح اجزي أبهير يسرح بزو وقناتي خلاتنا كنا أمني قبئنا إذا عاد قدما تناقرت إذا عاد قيت الناقر انتلا دما نمن تأخات وقعني له عبز تناقرت اللو جزي بلعام كقرم وايخ علين نمن تأيا تناقرا إلو بلعام كحسب وايخ علين يقرميو نبزوح زمنات مسؤوك تقمت انتلا زعد جزي أي تناقرتن نمن تأيا تناقرا إلو دما بلعام كحسب وايخ علين بلعام كستوعلي خالن نمنتاين دحريلنا بلعام زخد زلو نابت افعاتيو بلعام دما زرعيو زلو زوهاو جنزبيو زوهاو ورقيو زوهاو شموتيو سلازخونه بلعام اذا عاد غزي ان من تايا تناغيرا الو كغرم وي خالن لك كم بلعام عوز زمن ازي لبونانا زتعوره بزحاتينا كاوز معوار ازي اجزي أبهير يدحننا بالعامد من تايها تناقير إلو كجرمو دما كستوعلايك علن سقويلونا بطفعات يزخيد زنبرة اتعاد جيجن ملعاك اجزي أبهير سرز رعايت نبالعام دما تناقرت وزي زمان زكو بيت كريستيان ليك او انت تمخرونا عن تلو مسحيفت اوون تناقرونا عن تلو بيت كريستيان وانت مخرنا عن تلا سوقيلنا نابطفعات سوقيلنا نابسلمات سوقيلنا ناموت بزي مستو على كم بلعام انخد بزحاتنا كاوز مندر از خلو اجزي أبهير نخلنا يملس ناي بلعام عين دما تخفت ناي خلنا لبنا اجزي أبهير يخفتلنا وقناتي إذا عاد جزي آمستنا قررتو ناي بلعام عين دما تخفت أي زبل تملأكون كنزيلو تناقرو إذا عدقن من تأيقاتو خازلقا من قدخا عب قدمي قنعتها أيكونتن بلعام زخدا زنبر من قدي قنعتها أيكونتن سلازخونا ملعاك اجزي أبهير تقليسو كقصصو مسا ناتنا من قد وقناتي قنعت ديا نابئنا نخد زلنا إذا خلاتنا من قدنا كنمرمرو زقبئنا قدعيو اتملعك اجزي أبهير دما تقليسو ناي بلعام عين خفتلو اتا من قدون قنعتها يخونتن إلو اتملعكون قسسو خم بلعام عوز زمن زي جنزب النار أنا خبروين النار أنا نابي كم نخد زي نفلت وقنا بزحاتنا كاوز معوار زي
እግዚአብሔር ንኹልና ይሰውረና ቃል እግዚአብሔር እናሰማዕና እግዚአብሔርን መለኮታዊ ድምፁ እናገረና ዘያስተውዕልና ዓይንና ብምዕዋር ልቦናናውን በብዙሕ ነገር ብምሽፋን ናብ ጥፍኣት እንኸድ ብዙሓት ኢና መብዛሕቴና ኣብዚ ግዜ እዚ ዝረአየና ናይ ሓውና ክብሪ ምትንሳዕ ኣይኮንን ዝረአየና መብዛሕቴና ናይ ሓውና ውድቀት እዩ ትምኒት ኣብ ልቦናና ዝነገሰ ዓይንና ግን ኩሉ ሻዕ ካብ ክፍኣት ርሒቑ ብፍቕሪ ድማ እናተረኣኣና ስለ ክብሪ ስለ ቅድስና ክንርኢ ኣምላኽና እግዚአብሔር ንኹላትና ይግበረና በልዓም እዛ እንስሳ እዚኣ እዛ ኣድጊ እዚኣ ክትምልከቶ ዝኽኣለት ነገር በልዓም ግን ክርኢ ኣይከኣለን በተፈጥሮ በልዓም ይበልጽ ዝናገር በልዓም እዩ ሕያው በልዓም እዩ ነገር ግን በልዓም ካብ እንስሳ ግን ንኢሱ ተረኸበ እታ እንስሳውን ዝረኣየቶ ነገር በልዓም ክርኢ ኣይከኣለን መጽሐፍ ቅዱስ ከምዚ ዝብለና ኣብ መዝሙረ ዳዊት መዝሙር 138 ፍሬ 7 ክናነብብ እንተለና ጉሩምና ድንቅ ኮይነ ተፈጢረ እየ ይዝብል እግዚአብሔር ንዓና ደቂ ሰባት ጉሩም ገይሩ ይፈጢርና ጉሩም ኮይና ተፈጢርና እናሃለና ግን ንምንታይና ካብ እንስሳ ንኢስና በርአያ ስላሴ ዝተፈጠረ ሰብ ኣውዝ ታሪክ እዚ እናስተውዕሎ ካብ እንስሳ ትሒቱ እዩ ካብ እንስሳ ድማ ትሕቲሉ ብኽብሪ ድማ ንኢሱ ንምልክት ካብ ክብሪ ካብ ምንኣስ ብልዕልና ክብሪ ብእግዚአብሔር መንፈስ መንገዲ ኩሉ ለክንጓዓዝ ናይ ኣምላኽና ናይ እግዚአብሔር ቅዱስ ፍቃድ ይኹንና በተለይ ኩልና ነስተውዕል ኢና ወይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ናብዚ ዓለም እዚ ብስጋ ማርያም ክግለጽ ክመጽእ ክውለድ እንትብል እንተሎ ምሕደሪ ዝውለደሉ ቦታ ሲኢኑ ኣብ ደንበ እንስሳ ከም ዝተወለደ መጽሐፍ ቅዱስ እውን ይነግረና እዩ እዚ ታሪክ እዚ ኩልና ንፈልጦ ኢና ወገናተይ ወይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ክውለድ ኣዶ ኩልና ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ናይ ኩልና መድሓኒት ናይ ኩልና ቤዛ ሒዛ ተንከራቲታ እያ ምሕደሪ ሃውኒ ትብል እንተላ ንዓኺ ዝኸውን ምሕደሪ የብልናን ኢሎም እዮም ብዙሓት በደንብ ክናስተውዕሎ ይግብአና ዝቃል እዚ ወገናተይ መድሓኒት ንሱ ክርስቶስ ክውለድ ዝውለደሉ ቦታ ሲኢኑ እዩ ኣብዚ ዘመን ዝውን ብልቦናና ንእግዚአብሔር ምሕደር ዝኸውን ጠፊኡ ካልኦት ነገራት ግን ኣብ ልቦናና ነጊሶም እዮም ዘይጠቕሙ ነገራት ኣብ ልቦናና ነጊሶም እዮም እዞም ኣብ ልቦናና ዘይጠቕሙ ነገራት ዝነገሱ መድህነ ዓለም ኢየሱስ ክርስቶስ ካብ ውሽጥና ኣውጊዱ ንሱ ኣብ ልቦናና ይንገስ ወላዲተ ኣምላክ ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም ናይ ዶኩማስ ውሽጢ ገዝኡ ኣቲዋ ተጨኒቁ ዝነበረ ዶኩማስ ታሪኹ ከም ዝቀየረት ሁሉ ናብ ኩልና ልቦና ኣቲዋ ኣብ ውሽጥና ዘይጠቕሙ ነገራት ዘለዉ ሁሉ ተወጊዶም ታሪክና ድማ ንክትቀይረልና ናይ ኣምላኽና ናይ እግዚአብሔር ቅዱስ ፍቃድ ይኹንልና እዞም ሰባት እዚኦም ንዓኺ ዝኸውን ቦታ ይብልናን ኢሎም ኩሎም በሮም ዓፀው ድንግል ማርያም ምስ ቅዱስ ዮሴፍ ኮይና ኣብ ደንበ ከፍቲ ንክርስቶስ ወለደቶ መድህነ ዓለም ኢየሱስ ክርስቶስ ትውለድ እንተሎ ንከይ ቆሮ እስትንፋሶም ዝገበረሉ እንስሳታት እዮም ኡፍ ኡፍ እናበሉ ዛሞቕዎ ንሳቶም እዮም ወገናተይ ኣብቲ ዘመን እሱ ደቂ ሰባት ካብ እንስሳ ዝነኣስሉ እዩ ምሕደሪ ይብልናን ኢሎም ንኻልእ ግን ምሕደሪ ዝኾን ብዙሕ ቦታ ዝነበሮም እዮም ንሕና እውን ካብ እንስሳ ከይንንእስ ኣብ ልቦናና ድማ እግዚአብሔር ክናንግስ ናቱ ንኣምላኽና ናይ እግዚአብሔር ቅዱስ ፍቃድ ይኹነልና በልዓም ኸዚ ምርኣይ ጀመረ እቲ ኣድጊ ዝረኣየቶ በልዓም ረኣየ እቲ መልኣክ እውን ተገሊጹ እታ መንገዲ ብቅድመይ ቅንዕታ ይኾንትን ኢሉ ገሲጽዎ እዩ ኣብቲ ግዜ እሱ በልዓም ዓይኑ ምስተኸፈተሉ
ناو لبو دما مستملسة خمزي إلو دما أمسجنة أوريت زهولك معراف إسرائيل 4 كقطر 15 جميرنا كنا نبب انت لنا خمزي إزبل بلعام ود بيور خمزي بل اتعنتو استخفتلو سب خمزي بل أعنتو استخفتلو خمزي بل نايتيك على እግዚአብሔር ዝሰምዕ ፍልጠት እትልዑል ድማ ዝፈልጥ ናይቲ ኩሉ ዝኽእል ኣምላኽ ራእይ ዝርኢ እቲ ዝወደቐ ኣعنቱ ዝተኸፈተሉ ከምዚ ይብል ወዲቑ ዝተልዓለ ሰብ ዓይኑ ዝተኸፈተሉ ከምዚ ይብል ሕዚ ደኣ ኣይኮነን እምበር እሪኦ ኣለኹ ቀረባ ደኣ ኣይኮነን እምበር እጥምቶ ኣለኹ ካብ ያዕቆብ ኮኸብ ክወፅእ ካብ እስራኤል ከዓ በትሪ ክትንስእ እዩ እዚ በልዓም ዝተናገሮ ትንቢት እሪኦ ኣለኹ ኢሉ ድማ ተናገረ ኣብ ጸልማት ግዜ ኮይኑ ኣብ ኩነኔ ዘመን ኮይኑ ሰብና እግዚአብሔር ኣብ ዝተፈላልዩ ዘመን ኮይኑ በልዓም እሪኦ ኣለኹ ኢሉ ተናገረ خዚ ግን ኣይኮነን በለ ኣብ ቀረባ ግን ኣይኮነን ግን እቲ ዝሪኦ ዘሎ እንታይ እዩ እንደሕልና ካብ ያዕቆብ ኮኸብ ክወፅእ ካብ ቤተ እስራኤል ድማ በትሪ ክትንስኢሉ ስለ ክርስቶስ ዝተናገረ እዩ ወገናት ያውዝ በደንብ ጌርና ከናስተውዕል ይግባእ ናነቢያት ናፍቆት እንታይ እዩ እንደሕልና ክርስቶስ ምርኣዩ ከወርድዩ ክውለድዩ ኢሎም ነቢያት ብዙሕ ብተስፋ ትንቢት ተናጊሮም ስለዝኾነ ድማ ናይ ነቢያት ምርኣይ ናፍቆት እንታይ እዩ እንደሕልና ክርስቶስ ምርኣዩ እሪኦ ኣለኹ ኢሉ ድማ ተናገረ በልዓም ዝተናገሮ ትንቢት እዩ ካብ ያዕቆብ ኮኸብ ክወፅእ ካብ እስራኤል ድማ በትሪ ክትንስእ ዝበሎ ስለ ክርስቶስ ዝተናገሮ እዩ ቡና ዳዊት እውን በመዝሙሩ ትዝምር እንተሎ ኣብ መዝሙር 132 ክናነብብ እንተለና ናሁ ሰማዕናሁ በኤፍራታ ኣብ ኤፍራታ ድማ ሰማዕና ኣብ ዱር ድማ በረኻ ረኸብናዮ ኢሉ ዝተናገረ ስለ ክርስቶስ እዩ ስለዝኾነ ወገናተይ ነቢያት ብትንቢቶም ዝናገሩ ናፍቆቶም ድማ ዝነበረ እሪኦ ኣለኹ ኢሉ ከም ዝተናገረ ሁሉ በልዓም ናፍቆቶም ሁሉ ናይ ነቢያት ክርስቶስ ምርኣይ እዩ ተለያው ትንቢተ ኢሳይያስ ምዕራፍ 6 ክናነብብ እንተለና ኢሳይያስ ነቢይ ካብ ለምጽ ዝነበረ ዝተወገደሉ እምዃኑ እቲ ታሪክ ይነግረና በተለይ እግዚአብሔር መን የክልእኽ መን ይከደለይ ኣብ ዝበለሉ ግዜ እግዚአብሔር ነቢዩ ኢሳይያስ ድማ ሰምዐ ኣነ ክብል ለምጽ ኣለኒ ንዑ ድማ ክልኣኽ ኣይኽእልን በል እግዚአብሔር ድማ ናይ ልቡን ነገር ተመልኪቱ ንነቢዩ ኢሳይያስ ካብ ለምጹ ድማ ክድሕን ገበሮ እቲ ዝረኣዮ እግዚአብሔር ድማ መን የክልእኽ እንትብል እንተሎ ነቢዩ ኢሳይያስ ተመልኪቱ ኣነ ኒኢኹ ንዓይ ድማ ለኣኸለይ በለ እግዚአብሔር ካብ ለምጹ ስለ ዘድሕን ካብ ለምጹ ድማ ስለ ዝፈወሶ ነቢዩ ኢሳይያስ እግዚአብሔር መን ክልእኽ እየ ኣብ ዝበለሉ ግዜ ንዓይ ለኣኸኒ ኢሉ ድማ ተናገረ ምኽንያቱ ከም ለምጹ ካብቲ ዝነበሮ ሕማም እግዚአብሔር ስለ ዘድሕን ስለዝኾነ ድማ እቲ ዝረኣዮ እግዚአብሔር እቲ ዘድሕኖ እግዚአብሔር እቲ ዝፈወሶ እግዚአብሔር ካብ ሕማሙ ድማ ዘድሕኖ እግዚአብሔር ኣነ ኒኢኹ ፍቃደኛ ለኣኸኒ ኢሉ ድማ ተናገረ ወገናተይ በህይወት ዘመንና ሁሉ እግዚአብሔር ርኢና እዩ ካብ ሕማምና ዝተጨነቕናሉ ግዜ ፈዊስና እዩ እዛ ጸልማት እዚኣ ክትሓልፍ ይትኽእል ኢልና ዝተጨነቕናላ መዓልቲ ሕሊፉ በበረከት ህይወት ክንመላለስ ገይርና እዩ ኮታስ ኣብ ብዙሕ ዝጸበበና ኣብ ሽግር ዝኾነ እዋናት ሁሉ ንእግዚአብሔር ጸዊዕናዮ እሱ ድማ ርኢና ተመልኪትና እዩ በብዙሕ መንገዲ ተስፋው ዝቆረጽናሉ ግዜ ክኾን ይኽእል ኣብ ሓዳርና ክኸውን ይኽእል ኣብ ስራሕና ክኾን ይኽእል ኣብ ህይወትና ኮታስ ኣብ መላእ ነገራትና ክኾን ይኽእል እግዚአብሔር ጸዊዕናዮ ተመልኪትና ርኢና እዩ እዚ ዝረአየና እግዚአብሔር እዚ ዘድሕነና እግዚአብሔር እዚ ዝፈወሰና እግዚአብሔር መን የክልእኽ ትብል እንተሎ ኸዚ ኣነ እየ ዝብል ትውልዲ መን ይኸውን ክንዳይናይ ሰባት ስንኾን ንእግዚአብሔር ንምልኣኽ እሱ ንክልእኸና ዝግጅዋት ዝኾንና
ስለ እግዚአብሔር ክንምስክር ዝግጅዋት ዝኾንና ንሰማዕትነት ዝተዘጋጀውና ክንዳይና ይሰባት ንኸውን ነብዩ ኢሳይያስ ግን ካብ ለምጾም ስድሓን መን የክልእኽ እንትብል እንተሎ እግዚአብሔር ዝተገበረሉ ነገር ሁሉ አስተውዒሉ ንዓይለኣኸኒ ድማ በለ እቲ ዝረአየና እቲ ዝተመልከተና ካብ ውድቀትና ዘልዕለና ካብ ጭንቀትና ዘናገፈና መከራና ዝሓልፍ ጸልማት ዝመስል ዘወገደልና እግዚአብሔር አነ እንዲኦኹ ክንብሎ ይግብአና እግዚአብሔር بهيوت زمننا كله حلاوينا ايو بهيوت زمننا كله وجناتي غواسانا ايو نزي لبا املاك داويد تزمر انتلو مزمور اسرائيل خلتي እግዚአብሔር غواساي ايو እግዚአብሔር ናይ حلاوي ايو ኢሉ ዝናገር ናይ ሁሉና حلاوي ናይ ሁሉና غواسا እግዚአብሔር እዩ ትንወጽ እንተለና ዝሕልወና ትናዓቱ እንተለና ዝሕልወና ናይ ገዛና ዋና حلاوي زخون أبونا እግዚአብሔር እዩ ጸላኢ ከዋርደን ዲያብሎስ ድማ ክድብሬን አብዛግኔና ቦታ ሁሉ ድማ ናብ ጸድፊ ከድብሬና ዝሕልወና አምላኽ እግዚአብሔር እዩ በሐዊ ውሽጥ እንተኸድና በማይ ውሽጥ እንተኸድና ናዋና በስት ጉድጓድ እንተአተውና ነገር ግን እግዚአብሔር መልአኹ እና ለአኸ ዘድሕነና ካብ ጸላኢ ዲያብሎስ ካውስቶ ወረወረ ኹይናት ሁሉ እናድሕን ምሳና ኾይኑ ዝሕልወና ጓሳና መንዩ እንድሕሪልና እግዚአብሔር እዩ ናይ ጸላኢና አፍ ዝዓጸወልና በተለይ ነብዩ ዳንኤል ናው ጉድጓድ አብዚ ፈልጦ ዓዲ ውሽጥ ኾይኑ ትድብረይ እንተሎ ማንም ጠበቃ ማንም ሰብ አብዚ ነበረሉ ጊዜ መልአኩ ቅዱስ ሚካኤል ለኢኹ ዘድሕኖ እግዚአብሔር እዩ ናይ ጸላኢና አፍ ድማ ዝዓጸወልና እሱ ናይ አናብስ አፍ ንዳንኤል ከም ዝዓጸወሉ ሁሉ ዝዓጸወልና እግዚአብሔር እዩ ስለዝኾነ እግዚአብሔር ሁሉ ሻዕ ወገናተይ ምሳና እዩ ናይ ጸላኢ ሐሳብ ሁሉ እናፈረሰ ምሳና ዘሎ አማኑኤል ኢልና እንጽውዖ አምላኽና እግዚአብሔር ንዝሐላዊና እዚ ንዝዝን ከባኸበና አቦ አምላኽ እዚ እግዚአብሔር ኸምበልአም እሪኦ አለኹ ክንብል ይግብአና ወገናተይ ሐላዊና እሱ ስለዝኾነ ጓሳና እሱ ስለዝኾነ ኣብ ህይወት ዘመንና ሁሉ ካብ ጸላኢ ዝተወርወረ ጦር ዘድሕነና ከምኡ እውን ጸላኢ ከደብሬና ከዋርደና እግዚአብሔር መልአኹ እና ለአኸ ዘድሕነና እሱ ዝተአመነ አምላኽ ስለዝኾነ ንአቦና ንእግዚአብሔር ክንሪኦ ክንምልከቶ ይግብአና እቲ ንረአዮ ንብል ዘለና መንዩ እንድሕሪልና ጓሳና መንዩ እንድሕሪልና ሐላዊና እዩ ነዚ እዩ ልበ አምላክ ዳዊት መዝሙር 100 እስራኤል አንሳይኮ አይንቴ መንገለ አድባር ዓይነይ ድማ አልዕልኹ ናምንታይ ናብ ደብር ናብ እንባ ድማ አልዕልኹ አይቴ ይምጻ ረዲኤቴ حلاوي دما كابي يمصا إذن زرد أني زحجزني كابي يمصا إلو إذن ناقر عبزج أنا أوجزي عبز حزن اللوجزي دوقو دما سألاقي خوينهم عبز تلع على اللوجزي ساقول دما بتقور عبز صادد اللوجزي رداتي ويم حلاوي كابي يمصا بلا عيني دما على علخو منقل عدبار على علخو عيني رديئتي دما كابي يمصا إندو تناجر عيني دما نامن تايل علخو ناب عدوار على العلخو ناب انبا على العلخو خمت انبا زقمتنا يوم عيننا دما أغميتنا زياتهم كردؤون يوم زبلنا يوم وغناتي بزحات كلو يخولو يوم زخبر بوتا زقمتنا يوم بزحات كلو يخولو يوم نجر جن وغناتي زياتهم كلو جنزب جزي يغيرومي جنزبيني أني حفتيني أني كدحنني يقلنا عب كفل من بوتا أقميتنا يكن خون نخلينا حجازينا رديئتنا سيو إلنا أقميتنا يكن خون نخلينا جنزب تودع وجناتي بيتسمني إنك نبل نخلينا زمن عرفت زمن دما صوع وكخدي خليو ناجزي زي لوطو بهدات دما زي غير نجر وجناتي يلان زي اللواوط كل جزء دم علامة وفقر زخون خم እግዚአብሔር زبالة ما نميل لي وجناتي
بأملاك داويت وانت الناقر انت له رديئت يس امهاب اجزي عبهير إيلو رديئتي اجزي عبهير حجازي اجزي عبهير إيزو سماينا مدرز فترة اجزي عبهير إيلو لبا أملاك داويت سنة إننا نحنا زقمتنا يوم بزحات نقرات وقناتي بهو الزمننا كله يقولي نقرقين حلاوينا زمن زي لوطو علامو كله فقر زخونا جزء خفيتو زسقو عنا زحلونا تناطف انتلنا كمانا زيرحق زختلنا أبونا السو اجزي عبهيريو أبونا منيسو اجزي عبهيريو أمكرا جزي احلفو زيهبنا أبونا أملاقنا السو يسوس كريستوس يو بأملاك داويتون رداتي كابيمسا حجازي كابيمسا إلو زمر حلاوي رداتيس منيو زحجزن منيو سماينا مدرز فترة اجزي عبهيريو مس حاتياتنا مس بدلنا مس خفاءتنا زفتونا زفكرنا السوا أملاخنا اجزي عبهير سلاز خونا دما رداتنا حجازينا منيو اندحريلنا اجزي عبهير مخانو كنفلت يقبئنا زي حلاوينا قواسانا بهو الزمننا كله إنا تختله على مؤفق رزقنا انت هتفانا ون إنا تختله جزء خفيتو زصبينا أبونا أملاخنا اجزي عبهير عبق قدمينا كنريو يقبئنا عبق قدمي يريو اللخو كنمل يقبئنا عم مسكال زتسقل كريستوس نسو يريو اللخو عبق أرانيو تسقيلو أبويا أملاخي اجزي عبهير ول يسوس كريستوس يملكتو اللخو إلنا كنناقر يقبئنا ناينا هيوت نكتصبق نسوا مسكال تسقيلو ناينا هيوت كغير نسو مويتو إيو بدم دمان عنا جزيئنا إيو ناس لزخون وجناتي كل الشع عيننا نابك أرانيو إنا تملكته مدحانيت نسو كريستوس كنريو يقبئنا معنن كريستيان بهيوت زمن كله عينو نابقولوغو تاكخون يقبأ عينو دما نابكراني كخون يقبأ بل آن اريو علوخو إلو خمز تناقرو كله نحنا ون مدحانيتنا بيزانا زخون كريستوس اسو نملكتو نريو لنا إلنا كنناقر يقبئنا مخنياتو نكرانيو زريسو كل الشع نايك ارتاس هبيزو خول عمسكال تسقيلو مدحانيت زخون كريستوس نسو زقبرو ويفلتو نمو أبو يقربلهم إيلو اتچنكارو كوغنا اتمسمار كاب إيديوسه نجر جن عمسكال كراني خوينو نزوج أو سبا يكر زبالة أبو نسو مدحانيت كريستوس نانز مدحانيت زي كريستوس دم كن ملكتو يقبئنا زي هاورياو قدوس باولوس نسخم ناجليلا سبا نعون كيترئيو زي حازكم عزيم انتا ايو يزبل ناوغناتي بهو الزمننا عيننا زتشفنو عزيم كلو يخلي نعون كينريو زي شفننا نجر كلو يخلي نجر جن نعون أملاخنا نجزي عبهير كريستوس كنريو كنملكتو دما يقبئنا أمن كرانا جزي زرعين أب شجرنا جزي زرعين أب سببانا جزي زرعين حلاوينا قواسانا أبونا أملاخنا نسو يمو ريو علوه أب قدمي كنبل يقبئنا عوريس زفترات مراف 16 قطر 13 كنا نبدب انتلنا كأبراهام جزا سنك تقاصير الله نعمدر بدا دما زخدت أجار إلنا النسوع ناي إسماعيل عبدو نعمدر بدا تخيد انتلا كاب أبراهام جزا سنك تواهي وأخيد نعمدر بدا دما ود حيزات خد انتلا تحيزات توز نبرة سنك دما ودقت عاوز ساعات زدما تبكي نبرة عمدر بدا خوينا تبكي تحزن انت لا دما ملعك اجزي عبهير دما تجلص ملعك اجزي عبهير دما مصيو طيقه تاب اجزي عبهير تلايخو وغناتي مانم وغن زمر يبلي عبزبلنايو عبز تጨነቅናሉ عبز ተሸገርናሉ ቦታ ሁሉ መን ይርኢናዩ اجزي عبهير ይርኢናዩ አጋርውን እቲ ዝነበራ ስንቂ ምግብ ወዲአ بماي صلء دما تتحيزا سلازنبرت ودي دم حقيقو يكيموت إلا نودا دما أفت مدربدا دبريا تبكي تحزن نبرت عم تحزن اللو عم تبخير لو جزيجن ملعك اجزي عبهير تجلس وجناتي كناس تقلي جبئنا
بهوت زمننا كله ما نم يلي إلنا تسفع عوز قرصنا له مدربتا كله من يملكتنا أيو أجزي أبهير يرئنا أيو تبكي انت لا دما طيقه ما يخم تدلي دما تناغره ما يدما افليقو استيا عوز ساعات زدما إلروئي إلى دما صوعتو زرئني أملاخ انتاي جبرخو رأخو زرئنا أملاخ نرئو لنا دو نملكتو لنا دو وجناتي ببزوح نجر زنكبا خبنا ببزوح نجر دما موس أنا نقطعونا زرئي زقصاصر من العنقفات كيوق عنا بسلام وصينا بسلام كنأتو زجبرنا أملاخنا إجزي أبهير نرئو لنا دو أو زي أجار زرئني رأخو وبلد اتزرئني انتاي جبرخو رأيخو اتزرئنا اتزحلونا اتزنكبا خبنا أبك أرانيو دما دمو أفسيسو دقو زجبرنا أملاخنا نسو إيسوس كريستوس كنرئو يجبئنا أوري زفترت تنانبب انتلنا دوس عبونا يعقو تناجر انتلو خمزيزم يعقوب اجزي عبهير زد حنوي زي عبهير دما زبارخو ايو قدوس يعقوب نات الناجر انتلو قدوس يعقوب اجزي عبهير عب قدمي يريو اللهو عب قدمي انتا يقور اللهو يريو اللهو إلو يزناك سلازي خوانا كم قدوس يعقوب عبونا دما اجزي عبهير يريو اللهو كدبن يقبئنا عوزي أو جبرها وريات معرف إسرائيل خلته يقدر شو منتكنا نبدأ انتلنا وديقو زتنس عينو دما زبرهلو كاب دماسك أوجدنا دما زتسبسبة زتسوع إجزي عبير لخبرو زبقعو هورياو قدوس أولوس إجزي عبير خمس تملكت إجزي عبير مستملكتو مسرعيو دما بعقل جلوتي فات أن خمس نبرة مسحات قدوس ينقرنا سلاز خونا وجناتي نحنا أول كامريت على علونا خبر زابق عنا هيوتنا كله بصبوق نجر نخد زجبره نجرناتنا كله زي الساقع عيننا قا خدينا نجهو عيننا كنخفت زجبرنا حيوان أو زمقنا زمنات كله زملالس زي اللواوت زتعامنا أملاخ إجزي أبهر كنريو يجبنا بجبر هوريات معرف شو عت قطر حمسي حمشيتنا نببنتلنا ليك أدياو قنات قدوس استيفانوس إيسوس يريو اللهو إيسوس أنتاي جبرو اللهو يريو اللهو نانزمد حنيف نزي نريو لنا دبه وتسمنا ليك أدياو قنات قدوس استيفانوس بإمن توقع انتلو تقطقط أو انتلو عيهوداويان كريستوس جن بخبر تقميتو يملكتو يريو اللهو بل زمد حنيف زخونة إزي كريستوس دمه ناي فقرو صراحة وشتنا كسرح محرتنا شرنتنا عبل علينا نكفسس وجناتي كنريو كنملكتو يقبئنا نعجزي عبهير كبري تري انت اللهو يسأقبيلو لبا أملاك داويت خمزة تناقر خلو عم مزمور 16 وطر 15 نعجزي عبهير كبري تري انت اللهو يسأقب خمز بلا خلو ناينا ون عيني نعجزي عبهير خبري نكرئي بلبونانا دمانا اغزيابير فقري نكنا ملالس ناغزيابير كبر دما نكنرئي ناي لبونانا عين كله اغزيابير نخلاتنا يخفتلنا نخلاتنا عين لبونا من يخفتلنا اغزيابير يخفتلنا سلازي خونه وجناتي اريو اللهو خمز بلا كله بالان نحناون ناغزيابير يريو اللهو لكنبل زتعور عيننا كله زيابير نائماهوس من قدنياتا عينهم خمزة برهلهم لبونا أمون خمزة برهلهم كله ناينا عين لبونانا ببزوح نجر بخفاءات بحاتات ببدل تتحيزي إمو زيابهر عملاك كلنا عين لبونانا يبرهلنا اريو اللهو السو نرئلو خبرو دمارينا نسقبلو عين لبونا زيابهر عملاك نخلنا يعدلنا وسوات لك زيابهر وولادي تدنجل ولا مسكالكو يسنحنا